Un tableau de proportionnalité, c'est un tableau où on trouve deux lignes. De telle façon que une ligne s'obtient par la multiplication de l'autre par un nombre stable. يعني كنحصل على الخانات ديال واحد السطر بالضرب ديال خانات السطر الاخر في واحد العدد ثابت ما تيتبدلش. هذاك le nombre par lequel on multiplie à chaque fois le même nombre bien sûr, on l'appelle coefficient de proportionnalité, المعامل ديال التناسب. في لو طابلو اللي كان عندنا دابا واحد شويه عندنا deux lignes. On a remarqué les 3 multipliés par moins 4, 4 عطينا moins 12. De même, 7 fois moins 4, 4 عطينا moins 28. De même, moins 9 fois moins 4, 4 عطينا 36. Donc, le coefficient, comment je vais obtenir avec le coefficient? En divisant moins 12 sur 3 ou bien moins 28 sur 7. Je n'ai pas fait toutes les opérations car déjà, ils ont dit que le tableau représente une situation de proportionnalité. Il peut dire toutes les opérations, mais montrer que le tableau représente une situation de proportionnalité. C'est moins 12 sur 3 égale moins 28 sur 7 égale 36 sur moins 9. C'est une situation de proportionnalité. Alors là, on a trouvé que moins 12 sur 3, c'est moins 4. Pour avoir la valeur qui correspond à 10 dans le tableau de proportionnalité, on va multiplier tout simplement 10 par moins 4. Donc, on a trouvé moins 40. Alors, on va étendre et on va prolonger la notion de proportionnalité pour des nombres. Déjà, on a un tableau de proportionnalité. On a des produits en diagonale. Ou bien des produits en croix. On peut dire que A fois X égale à B fois C. Donc, à le cas on peut le noter sous forme d'une phrase. Comme ça, on peut dire que A, dans cet ordre-là, A, B, C et X. Dans cet ordre-là, ils sont proportionnels. Alors, pour vérifier qu'ils sont proportionnels dans cet ordre, il faut avoir cette égalité. A sur B égale à C sur X. Et on a nommé les nombres A et X, on les a nommés des extrêmes. Et B, C, on les nomme des moyens. Ça parvient bien sûr de l'écriture sous forme d'une phrase A, B, C, X. Les premiers, bien les nombres que je vais trouver dans les extrémités, donc les extrêmes, on les appelle les extrêmes, donc le produit des extrêmes. Et le produit que je vais avoir à partir des nombres au milieu des deux nombres, les nombres, les moyens. Alors, et toujours, on va rappeler toujours de cette propriété, le produit des moyens égale toujours le produit des extrêmes. جداء الطرفين يساوي جداء الوسطين. علاش سميناهم الطرفين؟ لان كاينين في الاطراف. فاش كنبدا كاع القراءه ديالي كنقول A على B يساوي C على X. العدد الاول اللي قريت A والعدد الاخر اللي قريت هو X. هذاك الشيء علاش كنسميهم الاطراف لي زيكستريم. والعدد اللي قريت في الوسط B وتابعوا C. دونك هادو كنسميوهم الوسطين لي مويان. وجداء الطرفين ديما كيساوي جداء الوسطين. الوغ ليكزامبل اللي عندنا حنا هنايا عندنا un tableau d'abord, un tableau de proportionnalité. Donc, c'est déjà déclaré l'exemple. Trouver la valeur de x dans les cas de proportionnalité suivants. Donc, comment je vais déduire la valeur de x? Je vous écoute. 3 fois 1,4 divisé par 7. Voilà. Alors, il faut travailler avec la partie qu'on vient de discuter tout à l'heure. Comme 4 nombres, 2, 3, x plus 1 et 11 sont proportionnels dans cet ordre. شوفوا la phrase, رجعوا la phrase بلاتي هاي. Donc ها شوفوا معايا. عندكم A, B, C و X. بلاتي غنشرح هنايا بلاتي. انا كاع غادي ندير اوتر نومبر. ها مثلا x y z et a sont proportionnels. ديما خصني نمشي في هذا لوردر دو غوش ا دروات. غنكتب x غادي نمشي بحال كنكتب لا فراكسيون ديالي. فاش كنبغي نكتب لا فراكسيون d'habitude on commence par le numérateur. ها هو دابا le numérateur x sur y
égale le nombre d'étapes Z sur A. صافي. دونك دو ميم غنعاود لا ميم شوز بالنسبه للحاله اللي عندي تما. عاملني وي يلا سؤال. Mettre 2 sur 11 plus x sur 1. واخا واحد دقيقه ريبيت عافاك. عاود شنو قلتي؟ 2 sur 11 plus x sur 1. شويه عليك. انا قلت لك سير في الترتيب دو غوش ا دغوات. 2 sur 3. هكذا 2 sur 3. ايه ايكال Est égal à x sur 1. شويه عليك راه ماشي غير اكس بوحدو راه اكس x plus 1 sur un 11. seul nombre x plus 1 ايه sur Sur 11. sur 11 bien دابا هي. Donc, qu'est-ce que je peux déduire maintenant? Oui. Oui, mais. يلا دابا تنقلبوا على لا فالور ديال اكس شنو غادي ندير؟ 2 sur 3 moins 1 sur 11 est égal à x. Non. داكشي اللي قلنا ديك الساعات لو برودوي دي مويان ايغال لو برودوي دي زيكستريم. الجداء ديال الاعداد اللي عندك في القطر بحال بمعنى 3 الى ضرب 2 fois 11. اييه ايغال 2 fois 11 est égal à 3 fois x plus 1. فوالا. انا واخا غادي نبدا انا ب 3 فاكتور اكس بلس 1 باش تجينا سهله. 3 فاكتور x plus 1 égale 2 fois 11. Et alors, on va résoudre l'équation. 3x plus 3 est égal à 22. Égal à 22. Oui. 3x est égal à moins 3 plus 22. Moins 3 plus 22. Ou bien 22 moins 3. Moins 3. Oui. Donc x est rien directement pour x égale. X est égal à x est égal à 10. Combien? X est égal à 10. واخا اشرح لينا بشويه عافاك. دونك غنديرو بعدا 22 moins 3 ياك؟ Oui. Combien? 22 moins 3, 19. Donc 19 بعدا. Et on va faire passer avec le 3 qui Sur 3. accompagne le x. 19 sur 3. Très bien. يلا هادشي عافاكم يكون عندكم في الكايد كوغ. بون غير باش ما نطولوش بزاف. دوزو دابا لي كايد اكزارسيس ديالكم يا ساليتهم. غتشوفوا البوليكوبي ديالكم لاباج 151 غتلقى واحد ليكزارسيس تما. اون فا ايسيي دو لو فير ماتنون. الوغ غير باش نعرفوا هاد لا بروبورسيوناليتي
فكروا شي شويه. On va identifier à partir de 4 situations s'il s'agit d'une situation de proportionnalité ou là. Donc غنذكروا واش كاينه تناسبيه فعلا ولا لا. دونك ملي كنقولوا التناسبيه عافاكم مني تتضرب في نفس العدد. مني مثلا كتقول راه كتمشي للسوق وتشري مثلا واحد الفاكهه معينه معروف الثمن ديالها على كيلوغرام، راه شريتي 3 كيلو راه تضرب ديك 3 كيلو في الثمن ديال الكيلوغرام، شريتي 4 كيلو راه كتضرب نفس الثمن ديما ديال الكيلو باش تعرف شحال. نقولوا مثلا شي حاجه في السوق شديتيها ب 3 دراهم، الا شديتي منها دونك 3 دراهم الكيلو، الا شديتي منها 4 كيلو مثلا راه غادي تضرب في 4 يعني هي 12 درهم. شديتي 10 كيلو راه غادي تضرب في 3 هي 30 درهم. دونك اشاك فوا ميتيبلي دونك هنا كاينه اون بروبورسيوناليتي باسكو كيليا اون ملتيبليكاسيون بار لو ميم نومبر. وقت ما لقيتي راسك تضرب في نفس العدد واحد المقدار باش تلقى الاخر عرف راه تما راه تناسبيه، هذيك راه تنسموها تناسبيه بروبورسيوناليتي. الوغ هنايا ils ont proposé 4 situations. دونك غادي ندير بسينا من بعدا نحوجو شي حد زيد دابي. Maître, oui, il y a une proportionnalité. Donc entre la taille et l'âge. Entre la taille et le... Oui, هكذا. دونك حنا راه كنهضروا على بنادم كما كان ياك، oui, يعني كل بنادم دابا باش ما تزاد العمر ديالو تتزاد لا طاي ديالو بالضبط. oui, هكذا. واخا نفترضوا مثلا هاد لاج ديالو مثلا بشحال كيتزاد العمر، مثلا كنضربوا مثلا في 2 ولا في شحال. يعني مثلا الا كان الارتفاع ديالو الا كان الطول ديال القامه ديالو مثلا هو مترو مثلا في 10 سنين، واش في 20 عام كاينه شي غولاسيون اللي غادي نلقى فشحال خصني نضرب؟ ها non, non, يعني ما كاين حتى شي غولاسيون، ما كاينش شي علاقه. يعني ناخذوا مثلا غير بالعقل دابا غير باش نفهموا ملي كنقولوا راه سيتي غولاسيون دو بروبورسيوناليتي يعني راه نقدر نلقى لا طاي بانني نضرب لاج في واحد العدد باش ما انا كنزيد في العمر تنضرب هذاك لاج مثلا في واحد هذا وتعطيني لا طاي اللي غتكون. وعلى اخويا انت حياتك كامله وغادي كطوال شكون هاد هذا الصغبي هذا اللي حياته كامله وكطوال راه كتوصل لواحد العمر محدد راه صافي راه تيتحبس الطول ديالك في لاج مثلا ديال 10 ans. Donc il a 20 ans. على حساب هذا الشيء الا كانت فريمون اون بروبورسيوناليتي خص يكون الطول ديالي 2 متر. وبلاتي عليك راه مازال ما ساليناش. وإلا كان عندي 40 عام يعني باش تعرفوا علاش ما يمكنش تكون بروبورسيوناليتي. شحال خص يكون في الطول ديالي؟ خص يكون 4 متر تبارك الله. ونلقاو بداير من سوسو ابلوح 60 عام 6 متر اللهم بارك. راه هنايا راه تيبان راه تنرجعوا شي راه ما كايناش بروبورسيوناليتي راه ما يمكنش حتى شي واحد غادي يوصل. وكاينين الحالات الخاصه كاين اللي ما تيتزادش كاع في الطول ديالو تيوصل غير متر ونص تيقول الله يجعل شي بركه. الوغ يا با دو بروبورسيوناليتي هنايا. دونك غادي نجيو هنايا اون فا اكريغ اون فيت. انا بغيتكم غير ديروا لا سيميلاسيون اشاك فوا تعرفوا واش il y a une proportionnalité ou non. Dans la justification مازال باقي شويه. Maintenant le périmètre d'un cercle et son diamètre. Bon هذا راه تعرفوا الا عرفتوا la relation entre le diamètre وهذا راه. Oui Samy. oui, Est-ce qu'il y a une proportionnalité entre les deux? oui. C'est quoi le coefficient de proportionnalité? Si tu confirmes. Alors, شنو هو P? Si le diamètre augmente, le périmètre aussi augmente. Alors, par combien? Donc, P égale, c'est quoi la relation? P égale D fois Pi. Pi. Bien.
Alors, c'est quoi le coefficient de proportionnalité, Naya? deux. Attention, on a les grandeurs libres qui sont proportionnelles ou le périmètre ou le diamètre. Donc, خصني نقلب على واحد العدد اللي يكون معروف القيمه ديالو. شكون انا اللي عارف القيمه ديالو في هذا الشيء كامل؟ دي. نو دي باش عرفت دي راه في كل مره غيغير دي غيغير بي، ولكن اللي ما كيتغيرش هو بي. بي. دونك ا بو بري ديك 3,14. الوغ هنايا شنو هو هذاك لو كوفيسيون دو بروبورسيوناليتي هو 3,14. Alors, on a droit à le prix de vente d'une maison et le nombre de chambres. Donc, غير واحد المسألة عافاكم، راه ماشي تنقولوا باللي راه غير كيتزاد لو بري راه تيتزاد لو نومبر ديال لي شومبر. راه حتى لا فاصون باش كيتزاد هذا لو بري، واش هذاك لو بري كيتزاد بواحد القضية انني كنضرب هذاك لو بري في شي عدد، اما الا مثلا داكشي باش كنزيد لو بري كيتزاد مثلا في لا ميزون راه تيكون مشكل، راه ماشي بروبورسيوناليتي. خص تكون عندي اون مولتيبليكاسيون، خصني نكون تنضرب لو بري في شي عدد باش نلقى لو نومبر دي شومبر، او لا نلقى شي عدد فاش كنضرب لو نومبر دي شومبر باش نلقى لو بري. هنا غادي نقولها بروبورسيوناليتي. الوغ واش كاينه اون بروبورسيوناليتي او نو؟ Car on ne peut pas voir le nombre des chambres dans la maison. À partir d'un prix quelconque. Très bien. Donc, ça dépend de l'appartement. Est-ce qu'il est bien... Donc, il y a une bonne peinture? Est-ce qu'il y a un bon carrelage? Donc, ça dépend de l'état de la maison. D'accord? إذا يقدروا يكونوا مثلا فيها جوج ديال لي شامبر وتكون غالية بزاف، ويقدر يكون فيها مثلا غير شومبر 5 ديال لي شومبر وتكون رخيصه الا كان شي بني قديم. دونك ما كاينش شي حاجه باش نقدروا نضربوا، ماشي مثلا الا قلت راه لو بري هو 10 مليون مثلا، راه الا زدت مثلا واحد الشومبر راه غادي نضرب مثلا في جوج ولا في ثلاثه. داكوغ؟ الوغ il y a pas de proportionnalité هنايا. بيان الا كانوا بروبورسيونيل قولوا لي شنو اسكو سي وي او بيان نو. ومن بعد سي كوا لو كوفيسيون دو بروبورسيوناليتي بحال كي درنا هنايا فاش هضرنا على لا بروبورسيوناليتي خصك تقول لي شنو هو لو كوفيسيون دو بروبورسيوناليتي شحال. Si je pense la masse volumique. Pourquoi? La masse sur le volume. Donc la masse volumique égale la masse sur le volume, c'est ça ce que tu veux dire? Oui. Oui. Mais est-ce que la masse volumique du marbre est constante? يعني واش ثابت ما تيتغيرش؟ واش ديك لا ماس ما تتبدلش لا ماس فوليميك؟ Monsieur, la masse volumique change d'un corps et un autre. Mais donc je parle maintenant du marbre. Est-ce que pour n'importe quel marbre je vais trouver la même masse volumique? Bon pardon, exercice 11 page 152. هذا هو اللي غاديروا بور دوما ان شاء الله. من البوليكوبي راه كاين في البوليكوبي عندكم اي باركور